سمعت دنباي دبت لقامة مقلاي ألابا هنا إمارين. بسم الله الرحمن الرحيم، السلام عليكم ورحمة الله وبركاته. كسو دواتنا الكن فرحي وكشين أصحاب تقالي قاهم مركل إلي مقال عسب ما تحن إنو ودا ألاب عسب إيو ما شاء الله سوايدان سوايد إما لو حروا إنا كو كريو برتنا وجيدان برت إسكو دبولك أو سوايد لغو سميستو يهلغا دميساني هدي أدوبا هانتا مقال كدميسو تلفون نمبر شاشة قرني قلسو حرير سيد الصحض والله استعمال أيار بين إذن تسيو ما لو حتى وكو سميه روا وجيدان ما شاء الله تبارك الله سوري دبادة داب الشو ناكسن مركو روح حروا إنا قصو برك سوايدا إن هدي برك آد أتكيسد مركو هوري مكو هلاغي سمفا هانتا قابقا أقصا أقصو waxaan soo qaatay bur ila saddex koob waxaan ku daray wax yar oo cusba ah laba qaado sokor ah intaas kadib waxaan ku darayaa bakeri half kiisa oo biyo karkaraayo markii hore intaan isku qasayta intaas kadib waxaan ku daray saaxabad ukunta ukunta qasab ma ahan waad ku darsan kartaa waadna ka dhaaf kartaa kadib waxaan ku darayaa biyo kulul bakeriga half kiisa intaas kadib waxaan ku darayaa ila shan qaado oo saliid ah burka marka qasaysid waxa la rabaa bur jilicsan inaad ka dhigtid bur adag hadii aad ka dhigtid ma ku hagaagaa ma fahanto wax yar uu noqonayaa ee burka jilaaca ka dhigaysa intaas kadib burkii ayaan si fiican u soo qasaa insha Allah ugu horeen hadii aad ku cusubtay channel-ku waxaan ka codsanayaa subscribe inaad taabatid kadibna gambareelka taawo si muuqaal walba u soo dhigo oo kugu soo dhaco insha Allah hadii aad gambareelka taawatid waxaad noqon doontaa daawadaha ugu horeeyo dhamaantii waxaad ku codsanayaa muuqaalka haddii aad cajab galiyo إن الله يكون سرتان أصحابتنا وسي شرقرسان إن شاء الله بركي سيف يعني أسوق ساوى دريم كرتان جلي عيس الجديد كاس يا وحاله إن الساس وقصتد ما شاء الله وصف يعني سهولة حلسد إلى بر سمود الجديد ونقضو وقدم بيت السان مركو نقضو وان ديقايا إنت إن شاه كرنا إلا إن ديقايا وحاله إنو برك سيف يعني سكول حقلو وان دريم كرتان جلي عيسى إن مكينة ده هدرك لغو دقاي هدوين غو إن فانتين مركا إمادان نوايد اللي سوى داق دونا إن شاء الله مكينة ده هدرك إيو حال دهاي مشينك درك إيو قسالة دان قوة دايا درك إيو كباها اللغو دقو وينو قوين إن شاء الله مركا إمادان نوايد اللي سوى سعسين دونا كان نيالغا رميسان سوياعة إن آد أميرو وين وين فانتين مركا ور كورنسا قلني سا هالكاس دين عسا أوري جيني سا عقاركا دين عقاركا يا كيني سا halkaas dab badan waaye dhexda hadii aad ku aadisid waa dab yar dhinacan ayaa usoo dhameyneysaa dabkiisa aad waaye waa gaabin kartaa dabkiisa waana maxaal dhahaayo waa dheereyn kartaa saan marka halkan keentana waaba dambiseeba soo maahan saas aa u wareejineysaa markuu noo kululaado ayaan kusoo laabanaynaa insha allah intuu ka kululaanayo burkiaan sii diyaarsanaynaa burkaan rabaa inaan kuskuuso waa la kuskuusaya oo keliya waa inaad kuskuustid yaryariis aa ka dhigan kartaa waaweyn aa ka dhigan kartaa qiyaastii marka adiga aa rabtid ayaa u kuskuus kartaa intaas kadib saana usoo kuskuusaya saxankasan saasoo usoo sarsaaraya marka hore saana uwada kuuseysaa dhammaan olfudana kuu noqonaysaa waa un soo qaadaysaa birtunba sii gelinaysa oo kusoo laabaysaa birtan waxaa waa isku daboolka ah ayadaa kuu karinaysa oo waa ku karin kartaa ayadaana kuu fidinaysa inaad soo fidisid uma baahnid maasha allah haddaa doonto waxaa samayn kartaa waa ku fidinaysaa dabka caadi aa kusii karsan kartaa waa ku fidinaysaa dabka caadi markaasaa u saartid waa inaa isla dhaqso si boobsiisa usoo laabtid si boobsiisa usoo laabaysaa kadibna si xooga u qabanaysaa maasha allah tabaarakala ujeedaan saas ayuu u kala baxay intaas kadib saliid ayaa kor iyo hooska marinaysaa labada dhinac markaa saliid ka marisa ama subag wixii marka adiga aad rabtid ayaa saa u marmarinaysaa intaas kadib waa kusoo dabooleysaa markaad kusoo dabooshid hal daqiiqo oo kaliya usugeysaa yaa warwareej mamajuuj ma jirto waa kaasa maasha allah tabaarakallah ina bacaadi ma ahan saas ayuu kusoo baxay lagama sheekeyn karo kor iyo hoos waa gaduud saan had markuu yahay kululeeya kusii gureysaa ma fahante kululeeya kusii gureysaa weel dabool leh ayaa kusii gureysaa jileec ayuu sii noqonayaa maasha allah xabadii labaad ayaan kusoo daboolayaa saliidda markaad ku dubtid waa inaad tirtirtid asoo saliid leh waxaawaay wuu ka ururdaa ma fahante sida lrumu kusoo baxaayo halkaas u dambeysaa saareysaa kadib saas ayugu soo dabooleysaa maasha allah tabaarakallah ujeedaan yaa caadi ma ahan soo intaas kadib asoo saane bir canjeerada caadi iyo dabka waa kusii karsan kartaa micnaha waa kusii fidsan kartaa
هذا دونتنا هالكان لكو كارين كرتا أو أكو فيدن كرتا انت اسكدب سليدان كمالينا عاكور إيهوس وان وجهدان ما شاء الله جيلي عيدا كدب واكسو دبولايا هال دقيقة أم بأسو هال دقيقة أم بأسو جيسا دبكان عادي وإنا دبكو أوديه ريسيد هال دقيقة واكسو لابطي ما شاء الله تبارك الله وأجدان كور يهوس سيدي كسو بحدي إن بعادي معهن شيكادي سوايد سان أي كسو دماتي سان هاد مركيتها وحال روح كلولي أما ويل دوال الله كسو قريسا هادو حارو عينا كسو ميام ملوح ملوح دان قابكا أغو سمينيس أيضا آدي أفضو دهي ما شاء الله مركو رح سوق عادنينا ترتراحاس واترتريسا استراشي دي أكو ترتريسا كدب ملوح دي أيو كشوينا بسم الله الرحمن الرحيم مرت مرك لغو كان مرك هورا وإن صابون وقالت وصف يعني سجا دقدت أو آتر تسدو بيها كقلا جسد سيدو قلت مرك هاد ملا واحد يكوش وبتد واحد سوقي ساها لدقيقة مرك يقلي الكوركا نقطة إن عكلا يو قدرينا أو ما شاء الله وجدان سيترتي ودقاني كوكو بسلاني ساان كوري ما شاء الله برتان هذا أن حنكر هذا مال واحد كده وايو حلوة ترجع لسواي ده إن أكو في دي سو أكو كرسيت مدادك اللي يريس ما هو وين تهاي وحيد كده مركز ساعة عندنا ويا لتو سليد أيان مريي سليد دي مركز هذا أمريو سليد أنا ذاك ويا رانك الأذان خبادين كرو كده بنعكله وقدنا يا وكسو دبوليسا هل ده خم بس جيسا يا ما شاء الله تبارك الله مال واحد يمرك تدو أكو دايسان خو دايسو حول بدي برت قد قد ما موجود جات هي سي تلا ما موجود جنا مفانتي ساس لو صلى الله ويسا وجدان ما شاء الله تبارك الله ساس بور روح ذا بدن اي كو سو بحد او قدام بينتي دينا عم وحي اغد العدو حاوة انا كور كسوريحي كور مكا كسوريحي دينا عفن قوضي لكن انا سوريحي حتى او مباهند انت اس كدب ملا واحد هاش حبا اذن كنت سي ساس اي كو سو بحدي واي ملا واحد بدن ما بقصين بساك سوايد اسلين قصي إن أنت أسكتب سوايد دون أوجيتان سوايد ما شاء الله تبارك الله جيلي عيدا دادن كيدا عرفت هيدا لغم الشيكين كرو هادي أوباها انتهاي إن جاباتك كيتك لغوها قاعد جيو تليفون نمبر كشاشة تكاغو موقضو واسوبع كرتا أما واس أبقى إقل سوحيدين كرتا هادي رير نيرو آتا قرقا غلغو فينا يا ملك بحسن هادي أجوكتت والغو سودي بكراريب ملحان السنين إلا سبتي ألابتي ذو وذهي ليسان مالنت أحد ما بشقي نبا حتى هذه تلفون كي ودنسين هاي إلا الصعودة مالنت أحد اللي ما بهيلو مفانتين السنين إلا السبتي صوت دلب إن شاء الله سترتيب إسلا مالنك هذا البتد إسلا مالنك هو الوقوك هنا إن شاء الله لما أنت وحيد قعد صناعة مغالك إنا لايك سارتان أسحابتي نقص الشرق ريسان جزاك الله خيرا وكما سنتين داو شدينا يديري